اوهان کي ٻڌائيندا هلون يونيڪ گروپ آف ڪمپنيز طرفان يونيڪ يو ڊي 70 ايڪسٽريم جي جديد ۽ مثالي 2022 ۽ 2023 جي ماڊل جي شاندار افتتاحي تقريب حيدرآباد ۾ منعقد ڪئي وئي. رپورٽ ڪري رهيو آهي Saqib Kubar. Unique group of company جي طرفان يونيڪ يو ڊي 70 ايڪسٽريم جي جديد ۽ مثالي 2022 ۽ 2023 جي ماڊل جي شاندار ۽ پروقار افتتاحي تقريب حيدرآباد ۾ منعقد ڪئي وئي. افتتاحي تقريب ۾ شريڪ يونيڪ گروپ آف ڪمپني جو director finance Ali Muhammad Ghanghra, director marketing Zubair Ghanghra, Awais Ghanghra, Ahad Ghanghra, D I G Hyderabad Pir Muhammad Shah سميت سڄي ملڪ مان يونيڪ ڊيلر ۽ ڊسٽريبيوٽرن سميت شهرين ۽ تاجرن به وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي تقريب کي خطاب ڪندي هنن چيو ته ڊيلرن جي ڪاوشن جي ڪري يونيڪ ملڪ ۾ بهترين برانڊ بڻجي چڪي آهي. هنن چيو ته گهٽ قيمت ۽ اعليٰ معيار سان گڏ جديد ٽيڪنالاجي سان ۽ پائيدار موٽرسائيڪل تيار ڪيون آهن. جنهن ۾ سيلف اسٽارٽ ماڊل به شامل آهي. هنن چيو ته 20 سالن ۾ يونيڪ ڪمپني کي ايتري ته پذيرائي ملي آهي جو برانڊ آف ايئر جو ايوارڊ مليو، يونيڪ ڪمپني کي اهو به اعزاز حاصل آهي. اور يونيڪ موٽر سائيڪل ني ابھي جو ھي ڪم سي ڪم ايڪ تو جو ريگولر ھماري موٽر سائيڪل چلتي ھي وو اس ڪي علاوه ابھي دو ماڊل اور ديي ھين. 20 سال پهلي جب ھم ني موٽر سائيڪل نڪالي ٿي تو اس وقت آپ ڪو پتا ھي ڪي ھم ني صرف يو ڊي 70 سي شروع ڪي ٿي. اور آج الحمدلله هم پارٽس به بنا رهي هين لوڊر به بنا رهي هين رڪشي به بنا رهي هين 125 به هي 150 به هي تو يه آپ ديک سڪتي هين ڪي انهي ڪي پذيرائي ڪتني عوام جو هي نا هر سال دو سال ڪي بعد ايڪ نئي چيز ديکتي هي نئي چيز مانگتي هي تو جس ڪي لئي هم پوري ڪوشش ڪرتي هين ڪي عوام ڪي توقع ڪي مطابق وو چيز دين. 2022 ڪي نيو ماڊل ڪي لانچنگ هي 70 سي سي تو 70 سي سي مين اس دفعه هم ني تين قسم ڪي گاڙيان the هين. ايڪ the هي 70 سي سي ريگولر جو چلتي هي ايڪ هم ني 70 سي سي جو هي وو پلس ڪي نام سي the هي. نئي ماڊل مين يهي چينجنگز هوتي هين اس ڪي اندر اپنا هيڊ لائيٽ بيڪ لائيٽ اسٽيڪر اپنا سيٽ ڪي ڪجھ ڪورز وغيره يي وو يي چينجنگ هوتي. يونيڪ ڪا نيا ماڊل 2020 لانچ هوني جا رها هي اس ڪي ساٿ دو نئي ماڊل اور لانچ هوني جا رهي هين ايڪسٽريم ايڪسٽريم پلس اور ايڪسٽريم الٽرا اس ڪي علاوه آج يونيڪ گروپ ڪي بيسوين سالگرهه هي جس ڪي لئي پوري پاڪستان سي ڊيلر اور ڊسٽريبيوٽر حيدرآباد اس فيڪٽري مين تشريف فرما هين ان ڪو تحفي اور ان ڪي لئي سريمني ڪي جا رهي هي. جڏهن ته افتتاحي تقريب ۾ يونيڪ ڪمپني جي طرفان موٽر سائيڪل جا پارٽس ۽ ٻيون برانڊ به پڻ رکيون ويون هيون. جڏهن ته سڄي ملڪ مان آيل يونيڪ ڪمپني جي ڊيلر ۽ ڊسٽريبيوٽرن کي سرٽيفڪيٽ، شيلڊ سميت ٻيا انعام به ڏنا ويا. جڏهن ته تقريب جي آخر ۾ نئين ماڊل جي رونمائي ڪري آتشبازي به جو به پڻ مظاهرو ڪيو ويو. يونيڪ ڪمپني آف گروپ جو چوڻ آهي ته اسان عوام جي خواهشن تي پورو لهندي ڪمپني ۾ نوان ماڊل متعارف ڪرائي رهيا آهيون. ڪئميرا مين ياسر ڪورائي سان گڏ Saqib Kubar, Awaz T V news, Hyderabad.